Mala leche. Oh. ¿Tapada? Ah. ¿Se apagó? We're just going to go about 1 kilometer in elevation. So we start off real slowly just because we're in the barricades. And they put the manager's office right there. So. عارف بھائی پوز ور کہتا ہاں بدر دیر اخوانا اپنا اخ جی ہاں ہاں خدا تو ویڈیو جوڑے نہ نہ ویڈیو نہ لگا دے تصویر تو نہ کہتا میں ادھر بس تصویر ہوں اوشو ٹچ سکرین دے ٹچ سکرین دے کنا نہ ٹچ سکرین دے تو شوال تو مر دے گا تو لے بس یو بس ہاں بے خیر ہاں اجوج ماجوج منم منم بالو اے درا گیا ورے اما نی واغ دی لاڑو ای کوئی چھو نے بیر تو نری پاک می لو دے پاسا شکتے سو دوڑے پوجے کم پچھما ما ما کوئی نہیں تو کی ڈپلا گوم مال لگسا پر کمان دے دی رو اٹلے کوڑو رب دست نہ Thank you.
ਰਿਟਾਇਰ ਦੇ ਬਲੈਂਚ ਹੋ ਤਾਂ ਕੇ ਨਾ ਰਿਬ ਦੇ ਤਰੀਕਾ ਬਿਆ ਖੈਰ ਆ ਤਾਂ ਲੱਕੜ ਫਟ ਕਦਮ ਨਾ ਲੈ ਜਾ ਮਾਨੋ।